سن قیز وئردین، من ده آلدیم ائولننده قاینانا. سن قیز وئردین، من ده آلدیم ائولننده قاینانا. باشیما بیر داش دوشه‌یدی اونو آلاندا قاینانا. بو باشیما داش دوشه‌یدی اونو آلاندا قاینانا. آ قاینانا، آ قاینانا، اونو آلاندا قاینانا. آ قاینانا، آ قاینانا، اونو آلاندا قاینانا. دئدی: «سن نه دانیشیرسان؟ هئچ بیلیرسن نه دانیشیرسان؟» دئدی: «نییه بیلمیرم، آ قاینانا؟ دئییرم کی، سن قیز وئردین، من ده آلدیم ائولننده، آ قاینانا. باشیما بیر داش دوشه‌یدی اونو آلاندا قاینانا.» دئدی: «نییه؟» دئدی: «نییه؟» دئدی: «منه دئییرسن کی، توی گؤرمور، بایرام گؤرمور، ائل-اوبا گزمیر، قوهوم-اقربانین اؤیونه گئتمیر. ائله دئمیرسن؟» دئدی: «هه.» «یالان دئییرم؟» دئدی: «قولاق آس. گوندوزلر گزیر اوبانی، گئجه آغرییر دابانی. بئلیمده قیریر یابانی، من دیننده، آ قاینانا. بئلیمده قیریر یابانی، من دیننده، آ قاینانا. آ قاینانا، آ قاینانا، من دیننده، آ قاینانا.» «نه دئییرسن؟» دئدی. دئدی: «دئییرم کی، قاینانا، الله حاققی گوندوزلر گزیر اوبانی، گئجه آغرییر داوانی، بئلیمده قیریر یابانی، من دیننده، آ قاینانا.» دئدی: «او نه صحبت؟ او نه صحبت؟» دئدی: «الیمی آچمیشام حاققین درگاهینا. آنجاق آرزولاریمی دیله‌ییرم الله تعالی‌دان.» دئدی: «نه‌تهر؟» دئدی: «قولاق آس. گئجه گوندوز،» دئدی، «اللها یالواریرام.» دئدی: «نه‌تهر؟» دئدی: «دئییرم، قولاق آس، قاینانا، یاخشی قولاق آس. فیکرین منده اولسون. قاینانا دیلین قوروسون، قایناتا بئلین قیریلسین. قاینانا دیلین قوروسون، قایناتا بئلین قیریلسین. منیم ده گؤزوم کور اولسون. منیم ده گؤزوم کور اولسون. اونو آلاندا قاینانا، اونو آلاندا قاینانا، اونو آلاندا قاینانا.» دئدی: «دایان، دایان، دایان اورادا، دایان. آ ظالم اوغلو، قاپیندا دؤیرسن منی؟ ظالم اوغلو، نییه قارغیش ائله‌ییرسن بیزه؟ های؟» دئدی: «آی قاینانا، نه دئییرم؟ الله حاققی اوره‌ییمدن کئچنلری دئییرم. دئییرم، قاینانا دیلین قوروسون، قایناتا بئلین قیریلسین، منیم ده گؤزوم کور اولسون اونو آلاندا قاینانا.» دئدی: «سن آروادین عهده‌سیندن گله بیلمیرسن. آروادینلا دولانا بیلمیرسن. ظالم اوغلو، بورادا کیمدیر گناهکار؟ نییه قارغیش ائله‌ییرسن منه؟ بیر کیشی کی، قادینین عهده‌سیندن گله بیلمه‌یه، نییه او آدین کیشی قویوب؟» دئدی: «قاینانا، بورادا بیر مسئله وار، او بیلمه‌دین.» دئدی: «نه‌دیر؟» دئدی: «قولاق آس.» «الله تعالی بویو وئریب اونا، مندن،» دئدی، «دوز یاریم متر هوندوردور.» دئدی: «نه اولسون؟» دئدی: «ائله اوستدن آشاغی، اوستدن آشاغی آغزیمی آچمامیشدان قاپاز وورور پاپاغیما، پاپاق کئچیر قولاغیما. قاپاز وورور پاپاغیما، پاپاق کئچیر قولاغیما. بیر باخاسان قاچماغیما، بیر باخاسان قاچماغیما. او گلنده یا قاینانا، او گلنده یا قاینانا، او گلنده یا قاینانا.» «بیر باخاسان قاچماغیما، او گلنده یا قاینانا، یا بالا، ای، ای، ای.» دئدی: «نئجه، نئجه؟» دئدی: «قاینانا، الله حاققی، اوستدن آشاغی هئچ سسیمی چیخارتمامیشدان قاپاز وورور پاپاغیما، پاپاق دا کئچیر قولاغیما. بیر باخاسان قاچماغیما، او گلنده، آ قاینانا.» دئدی: «آی، بورا باخ.» دئدی: «آرواد یوموشالدی.» دئدی: «آی، بیر کیشی کی، آروادینین عؤهده‌سیندن گله بیلمه‌یه. آ ظالیم اوغلو، قای نییه آد او کیشی قویموسان؟ دئدی: «قاینانا، آزجا قالیب. حیفیمی اوندان آلاجام.» دئدی: «نه واخت؟» دئدی: «آز قالیب قاینانا، قولاق آس گینن،» دئدی. پروانه حسن اولاجام، حیفیمی اوندان آلاجام. پروانه حسن اولاجام، حیفیمی اوندان آلاجام. آیاغیمین آلتینا سالاجام. آیاغیمین آلتینا سالاجام. او اؤلنده آ قاینانا، او اؤلنده آ قاینانا، او اؤلنده آ قاینانا. دئدی: «نئجه، نئجه؟» دئدی: «پروانه حسن اولاجام، حیفیمی اوندان آلاجام، آیاغیمین آلتینا سالاجام، او اؤلنده آ قاینانا.» منیم عزیز دوستلاریم، پروانه حسنین داستانی بورادا دا باشا چاتدی. یئنه ده علی صفراوغلویا قاییدیرام. دوز دئییر کی، یولداش آختاردیغین عؤمور یولوندا، باری قسمت وار، ناشی دوشمه‌سین. هامینیزا جان ساغلیغی، گؤزل-گؤزل گونلر آرزولاییرام، منیم عزیزلریم. چوخ ساغ اولون.